में बह गोस कोत फलत कोर मे तकरीर बगैर माजिद में यहाँ कि मौलवी साहब ओस मतलब कोर दीदार कम मोए मुबारक अच्छा मोए मुबारक कोर दीदार ये बोझ ब्या मोए मुबारक यु दीदार कोर बुस ना मौलवी मौलवी मा सोच सोच हटो आसान मे वो सब बह कर गोड़ दीदार तेल मे हई गोड़ सनद मे वोनक उमन मे हई तो क्या तुम सनद उमन कर किताब मुसलसलात पर मुसलसलात मज हो मे तुम हदीस क्या हदीस हो यह सनद कि शाह वलील्लाह मुहद्दिस दहलवी ओस बाब साहब तमिस ना शाह अब्दुल रहीम रहमतुल्लाह क्या शाह अब्दुल रहीम रहमतुल्लाह क्या शाह उम थो नाव या शाह अब्दुल रहीम अमिस नीची अकिस नाव शाह वलीउल्लाह अकिस नाव शाह अहलुल्लाह अकिस नाव शाह वलीउल्लाह अकिस नाव शाह तो बाब साहबस क्या नाव शाह अब्दुल रहीम लकट बच गो बेमार हे यह गो ईद बेमार अमिस पे मरन माय कशीर पे क्या पेस मरन माय पे यह कह खबर शाह साहब ठीक है शुर ना लकट शुर ना यह सिर्फ वातान कमन शुरन कह खबर शाह साहब खर शुर ना लकट तब फिक्र कर कस शुरन के पन मरन कस फिक्र कर पन यह कमिस कस फिक्र अरे अगर खुदा अमिस जबाज लकटी यह मरन मान अमिस कस फिक्र कर लेकिन ये कर यह क्या वन शुर लकट कमजोर तो पन कर फिक्र यूत बोड़ मौलवी गई क्यों ये वन तो बह समझा तुम कत दपान यह पुरान वन पुरान याद थो मे कत यह मल कर यह गि कर मल वन यह गि कर यह बोजमु तुम कत बोजमु ब्रो यह अरे पुरान ना वन तुम खुचु तुम तुम यह वन क्या वन यह मल वन ते गि कर और यह मल ते गि कर यह सही कत मल गो हु मल ये वन मल ठूस मल वन बोल मुल्ला बोड़ इलम बोड़ इलम यह वन ती गि कर यह कर तक तिकाज यह वन तथ मज यी तुम रटन और यह कर यी रटन कि लेकिन तुम यू रटन याद थो यह सही कत गलत कत यह गलत फहमी गम आम लूकन बोल दिवान तान हे अच्छा पुराने यह मल कर ते कर ना कि यह मल वन ते कर यह सही कत मल गो हु मल क्या गो मुल्ला अली कारी मुल्ला जामी फला बड़ बड़ इलम यह कर ते कर तुम कहें तिकाज कर तथ पे इनाम अगर ऐ कोर ते तथ पे पिट क्या गि बह दिन मिसाल तुम पे समझा बह यह मसल अगर कंस नीचुश खान मोल नीचुश 7 कोर मज कस नीचुश खुदा ना खत अमिस जन मूद अमिस कस बह अमिस कोता गि यह वदान यह रिवान अमिस गसान खबर हे क्या करान हे आता गई 5 वो क्या वदान हु गई क्यों वदान सह क्यों वदान हे कर सबर ये न कर लगर हन गुनहगार यूत तुत दिन सा वदन अमिस कर अंदर वन दम कस अमिस कर अंदर वन दियो सा वदन पे दह वर तोतान 3 वर तोतान तुम क्या वन पागल गोमुत तोते कोस बिचरिस कस अकु दिवान सो वदन तल वुचन बोड़ मुल्ला सारे खुद बोड़ मुल्ला हजरत याकूब नबी अलैहिस्सलाम सारे खुद बोड़ मुल्ला कुस गोस छना पैगंबर खुद बोड़ कुस तम कह तमिस कस शुर दर्जन ना दर्जन करीब ना रोवुस हे वदान सिर्फ मे कोत गो यूसुफ हे मोन यूसुफ हता चे तो कस सह कत वदान लूकन दिवान तस तुम मे वदियो पान वदान यूत कुरान वना वब यज़्ज़त ऐना मिनल हुस्न हुवा कज़ीम अशन हुन गाश छौरोन कम सिंद दाद यूसुफ यूसुफ होत यूसुफ तो गई क्यों कस तो वन यूसुफ वदा याकूब कस पे वदा यूसुफ पे तथ वन कह और योर गोमुत यह गोमुत तह गोमुत ये अगर कुन मोत अस क्या कर वो वद ग सी अकिस पे वदन इजाजत और याकूबस कस पे वदन इजाजत 12 पे दलील क्या सो मल यह कर ते कर नो तुम मल यह वन कित कना योगन बोजो सद बच युथु बच मोत ऐ फिक्र प्रॉपर्टी क्या बन जायदाद क्या बन हथ क्या बन मकान क्या बन मयाना तस बिचार तस खामत कस जनान मयाव खान सा गए मोड लय सर नाल दीन हाय मैंने खाम दो क्यों करे नो मकाना बनाया अत मज कुस अच्छी वो सह और अरबाना रोद अरबाना
ہور دِژ درٕے کرٛٮ۪کھ دوٚپمَکھ کینٛہہ نہ بہٕ حظ پانَے مگر پَتہٕ دِژ أمۍ بیٛاکھ کرٛٮ۪کھا ہاے نٔو گٲڑۍ آے یَتھ اَتھ روٗدٕے کھسنٕے درٕے کیٛاہ ووٚننَس ما پریشٲنی بہٕ چھُس ییٚتی پھلٲنۍ سٲرسٕے دِژ تٔمۍ ٹانٛگہٕ درٕے کیٛاہ وَنان پَتہٕ دِژ أمۍ بیٛاکھ ٹانٛگا ہاے میٛانہِ خانٛدارَس قرض ہا روٗدٕے یہِ کُس ؤری نہ درٕے ووت أمِس دوٚپمَس مےٚ کَر کیٚنٛہہ ژٕ کَر مےٚ اَکھ رَٹہٕ تہٕ ژٕ تہِ ژٕ وَلہٕ کَر تہٕ یورٕ نَکھ بٲقٕے کَرٕ بہٕ کیٛاہ اَسہِ کٔمِچ فِکِر اَسہِ کٔمِچ حظ فِکِر تو یعقوٗب چھِنہٕ یوٗسفَس وَدان یاد تھٲیِو اور حضرت شاہ عبدالرحیٖم چھِنہٕ وَدان کَس شُرٮ۪ن وَدان کِہیٖنۍ تہِ نہٕ کانٛہہ مسلہٕ چھِ نہ یوٗسف علیہ السلامَن ییٚلہِ خواب وُچھ تِژ گرن توٚر یعقوٗبَس فِکرِ أمِس چھِ میانہِ پَتہٕ دیٖنٕچ کٲم کَرٕنۍ أمِس چھِ کارِ نبوت أمِس چھُ روٗدمُت سُے میون مِشن کُس پَکناے ہُم نہ کَرناو نہٕ کار کینٛہہ یہِ کَس وَدان یہِ چھِ مِشنَس وَدان یہِ چھِنہٕ چٲنۍ پٲٹھۍ میٛٲنۍ پٲٹھۍ بٔنٛگلَس تہٕ کارِ وَدان أمِس چھِ اِجازت ژےٚ تہِ چھِی اِجازت یُس زَن شاہ عبدالرحیٖم وَدان چھِ شاہ عبدالرحیٖم خاندان اوس علمی خاندان سُہ چھُنہٕ وَدان شُرٮ۪ن کینٛہہ سُہ کَتھ چھِ وَدان میانہِ پَتہٕ میون مِشن کُس پَکنایہِ سُہ چھُ اَتھ وَدان دَپان یوٗت چھُ یوٗت پریشان چھِ یوٗت پریشان چھُ یہِ چھُ صرف وَنان کیٛاہ حظ شاہ صاحب دٔلیٖل شُرۍ چھِنہ لۄکٕٹۍ بٮ۪مار چھُ مَرنَس چھُس تیار شُرۍ چھِ لۄکٕٹۍ دَپان أکِس موقعس پٮ۪ٹھ آو تَتھ چھِ لیکھِتھ کِتابہِ منٛز تَتھ منٛز چھِ ہاشا پوٚرمُت تَتھ پانہٕ تَتھ منٛز مُسلسلہ ہاشا پوٚرمُت مےٚ پانہٕ عربی پٲٹھۍ چھِ تَتھ ہاشا تَتھ منٛز چھِ لیکھِتھ چھِ أمِس آو خوابَس منٛز حضرت نبی پاک کٔمِس حضوٗر یہِ اوس اَمہِ کہِ خاندانُک حضوٗر ووٚن کیفا حالُک یا بنیا گوٚبرا کیٛاہ حال چھِ جُگُر کیٛاہ حال چھِ ہے بہٕ حظ چھُس بٮ۪مار شُرۍ حظ چھِ لۄکٕٹۍ اَتہِ واتان کَتھ کُن واتان شُرٮ۪ن کَتھ برونٛہہ کَنہِ ہَتھا دیٖدارا گٔے مےٚ ووٚن یہِ چھُ أمِس موقعہٕ کیٛاہ چھِ أمِس چھِ اِجازت کیٛاہ چھِ أمِس اِجازت یہِ کَتھ چھِ واتان یہِ چھِ مِشنَس واتان اچھا بٮ۪مار چھُ کَتھ اہن حظ مَرٕنۍ ماے شُرۍ حظ چھِم لۄکٕٹۍ گوٚو دوٚپمَس اِفتافاکا کۄلہٕ ٲس أمۍ کۄل ٲس میٛٲنۍ پیغمبر تٔمِس دۄہ لوبہِ دَہَن کَتھ منٛز پَتہٕ چھِ تَتھ جایہِ لیکھِتھ میٛٲنۍ پیغمبر یِتھ کَنان سارِ مُبارک یِتھ کَنان رَٹ کیٛاہ رَٹ اَتہِ روٚٹ أمۍ اَتھَس منٛز اَتہِ درٛاے موئے مُبارک تھٲیِن کَتھ منٛز صُبحس ووت یُتھ توٚت أمِس نہٕ کانٛہہ بٮ۪مٲری کینٛہہ اور دۄنوَے موئے مُبارک اَتھَس منٛز دۄنوَے موئے مُبارک کیٛاہ پَتہٕ دیُتُن اَکھ أکِس نیٚچوِس تَتھ اوس ناو شاہ احر اللہ اور بیٛاکھ دیُتُن بیٚکِس تَتھ چھُ ناو شاہ ولی اللہ شاہ ولی اللہ پَتہٕ دہلی تٔمۍ اوٚن سُہ تور سۭتۍ چھِ تَتہِ موٗجوٗد اور ہُمۍ اوٚن کَتہِ ہُمۍ تھوٚو ییٚلہِ مےٚ سَنَس بہٕ وۄنۍ کَرٕ بہٕ دیٖدار کَمیُک موئے مُبارک پوٚر درود شریٖف کوٚر تَتہِ لیکِن تَتہِ چھَنہٕ سۄ مٲلہٕ ٹھٲلہٕ لگان کینٛہہ زَنان مَردٕ یِکوَٹَے آسان پَتہٕ آسان بدتمیٖزی آسان پھٲلان خبر خبر تہِ اوس نہٕ تَتہِ بَڑٕ اَدبہٕ سان درود شریٖف پَران تِمو کیٛاہ کَران بہرحال کوٚر دیٖدار